بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی علیہ السلام، میݙا مولا مشکل کشا، توں ہیں میݙا امام، مومن تے منافق دی ہے پہچان۔ زبان اوہ چنڳی جیڑھی آل محمد دے ذکر اچ ٻولے۔ الحمد للہ رب العالمین۔ والعاقبۃ للمتقین، یا جنت للمؤمنین۔ اچی صلوات۔ تھوڑا جیہا بھائی مائیک دا آواز ݙیوائے، اے کوئی نہ کھلا اچ۔ والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ سید ثقلین یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد۔ اچی صلوات سردار دی ذات۔ نہیں بھائی، جتنی نبیاں دے سردار دی عزت، مقام بلند ہے، اتنی بلند صلوات ہر مومن مسلمان تے واجب ہے۔ بابا، اے اڳاں تھیو، آخری مکاݨ ہے۔ میں سائن توں پنساں تے اوئیں میں شاہ صاحب، میݙا اپݨا گھر ہے، سید ہن بانی، سارے خون ہن۔ تے میݙی پنی ہوئی خیرات ہے۔ میݙا خطبہ مکمل نہ ہوسی، عوام انشاءاللہ گیٹ تک ہوسی۔ میکوں سئیاں تے وݙے ماݨ ہن۔ ہݨ توں میݙے پاسے ݙیکھ۔ الضرب بالسیفین الطاعن بالرحمین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ اچی صلوات۔ والد سبطین الحسن والحسین، نعرۂ حیدری۔ اللہ امام حسین علیہ السلام دے صدقے، سید ہن ساݙا خون ہن، مالک انہاں دی صف ماتمی شاہی منظور فرما۔ مالک ہر مخلص مومن عزادار دا ٹر آیا، باب الحوائج غازی مولا دے صدقے ٹر آیا، مالک منظور فرماوے۔ مالک تہاݙی ساݙی آخری مکاݨ پرسہ منظور فرماوے۔ کریم اللہ اہل بیت دے صدقے کہیں مرد مستور کوں مالک ایں بارگاہ چوں خالی نہ بݨاوے۔ ہر منبر تے حسب عادت دعا کریندا رہنا۔ او مومن ہمیشہ جیون جیڑھے کہیں ذاکر دی خوشامد نہیں کریندے۔ مولا دے عزادار آندے پن، جتھاں جتھاں جگہ مل ونڄے نیاز حسین ٻہہ ونڄو۔ جیڑھے کہیں ذاکر دی خوشامد نہیں کریندے، جیڑھے آل محمد دی غربت سݨ کے دل و ہائے کریندے، بی بی پاک انہاں دے عزتاں پردے سلامت رکھے۔ الصلاة والسلام علی، تہاݙی حیاتی ہووے۔ السیدۃ الجلیلۃ المخدومۃ، جݙاں وسدی آئی۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ محرومۃ انحقیاں میراث ابیہا روندی ولی آئی۔ وسدے آئن تاں سید جڳ توں وکھرے۔ جݙاں سید اڄڑین وت قبراں دے نال قبراں نی رلیاں۔ کوئی کݙائیں رل کے مر ڳئے، کوئی کݙائیں رل کے مر ڳئے۔ سیدۃ نساء العالمین۔ اکھاں بند کر کے بی بی the عزت تے اچی صلوات۔ اللہم صل علی۔ میں آکھاں سال توں بعد وت عید آسی۔ کھولا بھیݨاں عید کریسن، روندے کیوں آئے خوش نصیب نا۔ او بھیݨاں او جیکوں ویرن عیداں۔ نوکر سئیں دادا۔ اتنی گرمی اچ میری توقع توں زیادہ، میری امید توں زیادہ گریہ ہے۔ اللہ مخلص تہاݙی عزاداری ہمیشہ سلامت رکھے۔ خوش نصیب نا او بھیݨاں جیکوں ویرن عیداں۔ نہ سید بھل ڳئے، نہ تھک پئے۔ تہاݙے ساراں دی عبادت ہوسی تاں میں اڳلا جملہ پڑھساں۔ خوش نصیب او بھیݨاں جیکوں ویرن عیداں ݙیسن، تے میں صدقہ تھیواں او دھیاں مسلم دیاں، تے ݙسو کیویں عید کریسن۔ اور راہ کوفہ دا ہے وہ دیدہ لا کے ٻیٹھیاں سائے سائنی۔ شاباش۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ اڄ میکوں حکم کیتا نے جو عباس دے بھڑینجاں دے ساکوں ݙکھ سݨا۔ تیݙے ہتھ ہن، اتھ مار، اتھ مار۔ اللہ تیکوں ہتھ ݙتن تاں غازی دے صدقے۔ تے تیݙے نال او بھڑینجاں دی مکاݨ جھلیندا ٻیٹھے جیندے مسلماناں ݙوہیں ہتھ کپ چھوڑیا۔ اچھا بابا، اچھا بابا۔ میں صدقہ تھیواں او دھیاں مسلم دیاں، تے ݙسو کیویں عید کریسن، اور راہ کوفہ دا ہے وہ دیدہ لا کے ٻیٹھیاں سائے سائے نیر۔ او میں صدقہ تھیواں دھیاں مسلم دیاں، ݙسو کیویں عید کریسن، راہ کوفہ دا او ٻیٹھیاں سائے سائے نیر وہے۔ الحمدللہ۔ کون آہدے بھئی اے سخت سݨدن؟ اللہ انہاں کوں رنگ لاوے۔ سݨ، زندگی دا کوئی پتہ نہیں۔ چار مجلساں میں پڑھ کے آیا کھڑاں، تے بی بی دے صدقے انشاءاللہ ہݨ ہی پنساں۔ سائیاں دے صدقے کوئی خالی نہ ویسی انشاءاللہ۔ حسین فرمائے، مسلم۔ جی سردار۔ سید آہدے، تیں کوفے ونڄݨا۔ آہدے، مولا اے ݙسا کلا ونڄݨا ہے؟ سید آہدے، کلا نہیں ونڄݨا، ݙو پتر چݨ ڳئے جیڑھے سفراں دے ݙا دے ہونی۔ رنگ پور دا غیرت مند سیدا، جیڑھے امتی آ ٻیٹھے انہاں دا شکریہ ادا کر، کیونکہ ݙکھ ساݙا ہئی، کلا انہاں ساکوں نہیں کیتا۔ ایندا اجر انہاں کوں لاہور دی ملکہ ݙیسی۔ ہݨ میݙے پاسے ݙیکھ کے، زندگی دا کوئی پتہ نہیں۔ سید آہدے، ݙو پتر چݨ ڳئے جیڑھے سفراں دے ݙا دے ہونی۔ جناب مسلم روندے ہوئے چاچا سئیں عباس دی بھیݨ دے دروازے تے آئے۔ میݙی سائݨ مصلے تے ٻہہ تے اللہ دی عبادت پئے کریندے ہن۔ وارث کوں آندا ݙٹھا ہے، تلیاں ٹیک کے اٹھی ہے۔ آہدی ہے، خیر تے، اڄ وت کیوں کھڑا رونا ہے؟ آہدی ہے، خیر تئی وے، اڄ وت کیوں کھڑا رونا ہے؟ سید آہدے، میں کوفے ونڄݨا ہے۔ جݙاں کوفے دا نام ہے، توں مومن ہاویں، تیݙے ہائے تے نکلݨی چاہیدی ہئی۔ توں چپ کر ڳیا ہیں، علی دی دھی منہ تے ماتم کرݨا شروع کیتا ہے۔ بی بی آہدی ہے، کوفے نہ ونڄیں، میں اجڑ کے ولی آں۔ بی بی آہدی ہے، کوفے نہ ونڄیں، میں یتیم ہو کے ولی آں۔ کوفے دے بڑے بدمعاش لوگ۔ میرا جان، میرا ساتھ ݙے۔ اڄ پڑھݨ تے سید دا دل۔ کوفے نہ ونڄیں، کوفے دے بڑے بدمعاش۔ سید آہدے، حکم امامت، توں چپ کر ڳئیں۔ بی بی آہدی ہے، اے ݙسا کلھا ویسیں؟ سید آہدے، کلھا نہیں ونڄݨا، محمد تے ابراہیم کوں تیار کر۔ کیݙے حوصلے آلی عباس دی بھیݨ، او جوانی اماݨے، وارث دے منہ تے ݙیکھ کے آہدی ہے، تیکوں ناہٹ کیݙی، او نہ ونڄ کوفے، ہک منت کھڑی تے لاوے کیڑھی میݙے پتراں دا سن چھوٹا ہے۔ نوکر آؤ جوانی اماݨے، ایہا ڳالھ نہ مول بھلاوے۔ چھوٹے ٻال ماواں دے نال سمدن۔ او سیدو، تہاݙی ݙاݙی رو رو کے آہدی ہے، میݙا چھوٹا پتر ایویں رات کوں ݙردا، او تیکوں اپݨے کول سماوے۔ پیو ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے پتر۔ جی بابا، اچھا بابا، اچھا بابا، نوکر سے، نوکر سے، نوکر بابا، نوکر بابا۔ سارے ہائے کریسو تے میں پڑھساں، کیونکہ ساراں دا سانجھا نقصان۔ بی بی رونی رو رو کے آہدی ہے، میں نہ رواں تاں کون رووے؟ میݙا چھوٹا پتر ایویں رات کوں ݙردا تے اوکوں اپݨے کول سماوے۔ پیو ابراہیم دا یاد رکھے، میکوں عید تے پتر۔ سݨ بھائی، زندگی دا کوئی پتہ نہیں۔ اتنی ہائے کر چھوڑ۔ میݙی مجلس نہ بݨانا، میکوں ضرورت ہے۔ عزت اتنی ہوندی جتنی بھیݨ تے بھرا خیرات عطا کرے۔ توں اپݨی عاقبت سنوار۔ اپݨی قبر سنوار، علی دے متھے لڳݨے تائیں۔ نوکر سائیں، میں زلفاں دھوائیاں، میں کنگھیاں ݙتیاں، رنگ پور آلیو، میں چوٹیاں دھوائیاں، میں چوٹیاں اچ کنگھیاں ݙتیاں۔ چوٹیاں دھواوݨ توں بعد میں پوشاکاں پوائیاں۔ وݙے کوں میں چولا پوا کے مطمئن ہو ڳئی، نکے کوں میں چولا پوا تے مطمئن نہیں تھئی۔ آہدی ہے، ہک واری میݙے سامݨے چولا پا، ہک واری میݙے سامݨے چولا لہا۔ آہدی ہے، میں ݙیہدی ہاں، میݙے بعد کیویں چولا پیسے۔ بی بی آہدی ہے، میں ݙیہدی ہاں، میݙے بعد کیویں چولا لہیسے۔ مولا دا ذاکر، سید سݨ، دعا کریں بھرا دے حق اچ۔ اٹھ واری ماء سمجھائے جو انج چولا پویندے، انج بٹن کھلیندے، انج چولا لہیندے۔ نکا جݙاں نہیں پا سنڳا، کیݙے سوہݨے سوہݨے مولا دے مداح ایں دنیا توں ٹر ڳئے۔ اللہ درجات بلند کرے بابے صابر شاہ دے۔ اوں پیر دا ہک جملہ ذہن اچ آ ڳئے، مالک مزید درجات بلند انہاں دے کرن۔ او پڑھدے ہوندے ہن، اٹھ واری ماء سمجھائے جو انج چولا پویندا ہے، انج لہیندا ہے۔ نکا جݙاں نہیں پا سنڳا، بابا سئیں نہ لہا سنڳا۔ بابے ہوراں پڑھدے ہوندے ہن، ماء نکے دا ہتھ نپائے، وݙے پتر دے کول گھن ڳئی ہے، رو رو کے کھڑی آہدی ہے، ݙیہدا تاں کھڑا، نہ اے پا سڳدا ہے، او نہ اے لہا سڳدا ہے۔ جت لہاوݨا پووی توں چا لہاویں، جت پواوݨا پووی توں چا پواویں۔ شاباش، شاباش، شاباش۔ سݨ بھئی، سݨ۔ حوصلہ، حوصلہ میݙیاں دھیاں، حوصلہ میݙیاں بھیݨاں۔ بلکہ کیوں آکھاں یار حوصلہ، توں رو یا نہ رو، عباس دی بھیݨ پرسہ جھلݨ پردے داراں چ آئی ٻیٹھی۔ تیݙے نال غازی مولا باب الحوائج ٻیٹھے۔ اوکھے تے بھاویں سوکھے تیار تھئے۔ نکے سید پیو دا دامن نپے۔ جیکوں گرمی ہے، ٻہوں لڳی ٻیٹھی ہے، او بے شک لڳا ونڄے۔ جیڑھا پرسے دی نیت واسطے ٻیٹھا ہے، او میݙے پاسے ݙیکھے۔ جتنی گرمی تہاکوں محسوس تھیندی پئی، اتنی میکوں تھیندی پئی۔ بے شک مسلم دی جوڑی دے صدقے سید دے ساہ اتھائیں مک ونڄن۔ سݨ میݙے پاسے ݙیکھ۔ پیو دا دامن نپے نکے سید، توں چپ کر ڳئے۔ تے رو کے آہدے، بابا آ ٹر ڄلوں۔ شاباش، اے قدیمی عزاداری وے۔ سیدزادہ، ٻالاں کوں کیا پتہ جو اساں کن تے پئے ویندے۔ ٹر ڄلوں۔ جناب مسلم فرمیندن، اڳے ہی ماء تیار کریندی ہئی، دیر تاں نہیں لیندی۔ نکا سید جیڑھی ڳل کیتی سݨاواں، رو رو کے آہدے، نہیں سمجھ آندی، اڄ وکھرے رنگ وچ ماء پیار کریندی رہی ہے۔ نس ہنج سکدی ساݙے والاں تے جݙاں کنگھیاں ݙیندی رہی ہے۔ نکا آہدے، کئی وار پوا کے چولا میکوں کئی وار لہیندی رہی ہے۔ میکوں آہدی ہے، انج بٹن کھلیندن چولے دے، ول ول سمجھیندی۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں سئیں، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ سلام ہے بھائی، سلام ہے بھائی، سلام ہے بھائی، سلام ہے۔ تہاݙی مخلص عزاداری کوں، اللہ بھاویں وسدے رہو، تہاݙیاں نسلاں اچ اے مخلص عزاداری قائم رہوے، اے مخلص گریہ قائم رہوے۔ بس اوکھے تے بھاویں سوکھے، سارے لفظ چھوڑ ݙتن، ٹر پئے بابے دے نال۔ 9 ذی الحج کوں بابا کُس ڳیا، رل ڳئی جوڑی۔ میں نوکر سئیں، میں نوکر ہاں بابا۔ اللہ بانیان دے رزق اچ مزید اضافہ فرمیسن۔ مسلم دی جوڑی دے صدقے، لاہور دی ملکہ دی جوڑی دے صدقے۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، رل ڳئی جوڑی۔ کل عید ہئی نا، بلکہ اے عید دے ایام ہن۔ عید دا روز مشکور داروغہ قید خانے چ ہر قیدیاں کوں کھاݨا تقسیم کیتس، مسلم دی جوڑی بھل ڳئی۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، نوکر ہاں سائیں۔ وارث آلاں کوں ݙے آئے۔ ݙو بے وارث سید بھل ڳئے۔ وطن آلاں کوں ݙے آئے۔ ݙو بے وطن سید بھل ڳئے۔ بابا سئیں گھر دے وچ آئے۔ ایندی نگاہ پئی ہے گھر والی تے۔ ایندی سر توں چادر لتھی ہوئی ہے۔ مولا باب الحوائج مدد فرمائے، کوئی نوکر خالی نہ ونڄے۔ ایں چادر چا تے گھر والی دے سر تے رکھی ہے۔ آہدی ہے، بھا لاواں تیݙے برقعے کوں، میں محمد مصطفیٰ دی دھی دے کھلے وال ݙٹھی ودی آں۔ میݙے گھر وچ رو رو کے ودی آہدی ہے، مسلمانو، میݙی دھی دے ٻچڑے رل ڳئے۔ مسلمانو، میݙی دھی دے ٻچڑے رل ڳئے۔ پتہ کر مشکور انہاں غریب سیداں دا۔ لائٹ دا انتظام کیتس، ملذذ کھاݨا چائس، زندان دے در تے آئے۔ ݙٹھس بابا سئیں، اڳوں اڳوں سید روندا کھڑا ہے۔ آہدے سید آہدا، اڄ روٹین دے خلاف کھڑا ہے۔ اڳے میں آنم توں ٻیٹھا ہوناویں، ستا پیا ہوناویں، اڄ در تے کیوں کھڑا ہے؟ مشکور دے پاسے ݙیکھ کے آہدے، چاچا آپ انصاف کر، وطن نہ ہووے، پردیس ہووے، ݙو سکے بھرا ہووے، ہک بھرا کوں جو پتہ لڳے ݙوجھا بھرا مر ڳئے، ݙسا او سمسی یا بھرا دے ناں دے ویݨ کریسی؟ آہدے تیکوں کیویں پتہ ہے؟ سید آہدے پہلی ہکل ماری میکوں آہدے بخار بڑا تیز ہے، ݙوجھی ہکل ماری میکوں آہدے بھیݨی واسطے مونجھ آئی، تریجھی ہکل کھڑا مریناں، ہݨ میکوں جواب نہیں ݙیندا۔ ایندے لہجے توں محسوس تھیندا جو میݙا بھرا مر ڳئے۔ دل دی دھڑکن توں محسوس کیتا۔ اچھا بابا، چلو پڑھدا۔ لاہور دی ملکہ جو آئے ٻیٹھن، بی بی پاک، میکوں حکم کیتے نے سیداں جو بیبیاں دے سید ناں نہ چاویں، تے میں ناں اونویں چاہندا ہی نہیں۔ تے میری نیٹ تے مجلساں سݨ، پورے ملک دیاں مجلساں سݨ، میں اونویں ادب نال پڑھاندا تے پڑھنا چاہیدا ہے۔ تساں اساں عام خاکی انسان ہیں، اساں اپݨیاں دھیاں بھیݨیں دے ناں نہیں چا سڳدے۔ تے میݙی کیا جرات، میں عباس دیاں سئیݨیں دے ناں چاواں؟ نوکر، زندگی دا کوئی پتہ نہیں۔ چاچا منت کرے نا، میکوں زندان دا در لہا ݙے، میں بھرا دا منہ ݙیہداں۔ زندان دا در کھلا ہے۔ ہݨ ݙکھائے میݙے پاسے، اے اپیل سمجھو، اے منت سمجھو۔ بھرا دے اُتے چھݨ پیا ہے۔ بھرا دو ݙیہدا ہے، بت مشکور دے پاسے ݙیکھ کے تے ہݨ راضی ہیں، اے ݙیکھ میݙا بھرا مر ڳئے۔ دل دی دھڑکن توں محسوس کیتے، نہیں رو نہیں، تیݙا بھرا زندہ ہے، میں کوئی ڈاکٹر حکیم گھن آنا۔ سید فرمیندن جے ڈاکٹر انیندا ݙسیندا میں آ، گھن توں آ۔ تیݙی گھر والی ہے؟ مشکور آہدے ہا میݙی گھر والی ہے۔ سید آہدے اے ݙسا تیݙیاں دھیاں ہن؟ مشکور آہدے میݙیاں ݙو دھیاں ہن۔ جیڑھا آیا ہی رووݨ ہے ملکہ سئیݨ دی جوڑی کوں ݙیکھے میݙے پاسے۔ سید آہدے مقدر دی ڳالھ ہے، ساݙیاں ہی ݙو بھیݨیں نکھڑ ڳئین۔ ساݙیاں دی اپݨی قسمت، اپݨیاں دھیاں کوں گھن آ، بھیݨاں بݨ کے پیار کرے، اپݨی گھر والی کوں گھن آ، ماں بݨ کے پیار کرے، متاں میݙا بھرا جاڳدا ہووے۔ ٹر پئے، دوڑدا ہویا گھر وچ آئے۔ بھائی، جیویں ذکر سوہݨا ہے نا، تیکوں ہی ذکر سوہݨے دا واسطہ اے، ہی ساؤنڈ کوں سوہݨا کر۔ تیکوں عباس دے کٹے بازواں دا واسطہ اے، ہی جوڑی دا واسطہ اے، جتنا سوہݨا کر سڳدے اتنا سوہݨا چلا۔ اے پوڑی سال بعد وچدی ہوسی۔ زندگی دا کوئی پتہ نہیں، کیا پتہ آندے سال تیݙے یا میݙے حصے چ اے مجلس ہووے یا نہ ہووے۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، سید نہیں منیندے، وݙا منیج ڳئے۔ چھوٹے کیتے سفارش دی ضرورت ہے۔ کیڑھی سفارش؟ برقع پاؤ، میݙے نال جُل۔ توں ماں بݨ کے پیار کر، اپݨیاں دھیاں کوں جگا، او بھیݨیں بݨ کے پیار کرن۔ اڄاں ایہ ڳلاں ہوندیاں پئین، مشکور دی پئی ہے نگاہ، دھیاں دے چاچا سئیں کھلے ہوئے وال ہن، ماتم کریندیاں ہن، آہدیاں ہن، ہائے مسافر، ہائے پردیسی، ہائے اللہ راسی۔ مشکور آہدے، خیر تاں ہے، تساں روندیاں کیوں ہو؟ آہدیاں ہن، بابا سوہݨے خواب ݙٹھا ہے، ساݙے سݨ دیاں ݙو بیوی آئن، جنہاں دے کالے لباس ہن، ساݙے مونڈھے ہلا کے ودیاں آہدیاں ہن، جاڳو، جنت پئی ونڈیندی وے۔ مشکور آہدے، آؤ میں تہاکوں چاواں، زندان دے در تے گھن ڄلاں۔ پیو دے منہ دو ݙیکھ کے آہدن، بابا جان، آپ انصاف نال ݙساؤ، اگر انہاں غریب سیداں دیاں ہوون نا سکیاں بھیݨاں، تے سݨ گھنن ہا ساݙے بھرا اڄ زندان اچ کلھے پئے مردن، کیا او چویج کے ونڄن ہا یا ماتم کریندیاں؟ مکاݨ دی شکل بݨا کے ٹر پئن۔ اڳوں اڳوں مشکور دی گھر والی آہدی، مشکور بھلا ہووی، منت کرینی آں، اڄ توں نہ ونڄ، اڄ میکوں ونڄݨ ݙے۔ میں ݙیہدی آں جیندی ماء کول نہ ہووے، او کلھے کیویں مردن۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ دروازے دے اُتے آئی، اتھاں آندا ہی غیرت مند ہے۔ بے غیرت دا ایں مشن نال تعلق ہی نہیں۔ بے غیرت کوں کیا پتہ جو اہل بیت لٹے کیویں؟ تے روندا ہی غیرت مند غیور انسان ہے۔ ہݨ جیڑھا جملہ میں پڑھنے نا، ایندا تعلق ہی غیرت نال ہے۔ سید کنڈ کیتی۔ آہدی ہے، کنڈ کیوں کیتی ہے؟ ناراض ہیں تاں میں معافی منگدی ہاں۔ جنہاں سمجھیا انہاں بے ساختہ ہے کر چھوڑی ہے۔ سید آہدے، کیویں ݙیکھاں تیݙے سر تے چادر۔ میں پردے والے خاندان نال تعلق رکھینا۔ میݙے وس اچ نہیں جو میں تیݙے کھلے والاں دو ݙیکھاں۔ مشکور توں چادر گھدی ہے، سر تے پاتی ہے۔ سید آہدے، میݙے بھرا دے میلے والاں توں نفرت نہ آوی نا، سر چا تے زانو تے رکھ، ماں بݨ کے پیار کر۔ قبلہ سئیں، سر چا تے زانو تے رکھس، رو کے آہدی، اکھیں بھال، اڄڑی تے پردیسن امڑی ملݨ آئی ہئی۔ کوئی جواب نہیں آیا۔ جیویں دیاں دھیاں کھڑیاں تے اماں اساں پیار کر گھنوں، سید آہدے بھاڄو پیار کر گھنو۔ آہدی سر نہ چمدی، ایندے زخمی پیراں تے بوسہ ݙیندی ہے۔ پیراں والے پاسوں ول آئین، رو کے آہدی ماں ملݨ آئی ہے تے بھیݨیں عید گھنݨ آئی ہے۔ اور رنگ پور دا غیرت مند سید آ، جݙاں عید دا نام ہے، اکھاں بند نے، تلیاں ڈھے کے اٹھائے، انہاں دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اوں ویلے آئی آؤ جݙاں بابا مارا ڳئے، اوں ویلے آئی آؤ جݙاں اساں یتیم ہو ڳئے ہیں۔ اوں ویلے آئی آؤ جݙاں لٹ پئے ڳئی۔ مشکور دی گھر والی ݙٹھا ہے، منت کرینی آں، آزاد کر۔ ایݙے نکے ٻچے ماواں توں علیحدہ نہیں رہ سڳدے، نہیں سمدے۔ میں اتھائیں دعا منگدا رہنا، توں آمین چا آکھ، نہ تھیوے نہ آزاد۔ پردیسی سید عباس دے بھڑینجے، جیندے گھر تے غازی دا علم ہے، او بندہ ہائے کریسی۔ نہ تھیوے نہ آزاد تاں ٻہوں چنڳا ہئی۔ دریا دے کنارے تے آئے، حارث دی نوکراݨی پکڑائی، گھر دے وچ گھن آئی۔ حارث دی گھر والی کوں ݙسائس، لاہور والی بی بی دے لال ہن۔ جݙاں پتہ لڳے نا، عباس دے بھڑینجے ہن تے میݙی سئیݨ دے لال ہن، بوسے ݙے کے آہدی، اڄاں ماء جیندی ہے۔ کھاݨے کھوائنس، بستر علیحدہ علیحدہ بݨائنس۔ بس انتظار مکاواں، بڑی گرمی ہے، توں وسدے گھراں چ ونڄ ٻہسیں۔ چند منٹ اساں سیداں دا ذکر سݨ، جنہاں دے گھر اڄڑے، تالے لڳے تے چابیاں نہ لبھیاں۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، جے سید سمجھدا نا، جیڑھے امتی ہو، انہاں نال میں مخاطب ہاں۔ اساں سید تے ہک ٻئے کوں پرسہ ݙیوݨے نا، کیونکہ ساݙا حق بݨدے، ساݙی ݙاݙی جو ہوئی ٻیٹھی ہے۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، سید دی بستراں تے نگاہ پئی، منت کرینا، بستر علیحدہ علیحدہ نہ بݨا، ہکو بݨا۔ کیوں سید؟ سید آہدے میں گواہ ہاں، جݙاں دے مدینے توں ٹرے نا، اے میݙی ماں دے نال سمدا۔ جݙاں دے ماں توں نکھڑے، میݙے بابے مسلم دے ڳل اچ ٻاہیں پا کے سمدا۔ جݙاں دا بابا ہی مارا ڳئے، ہݨ سمدا ہی میݙے نال ہے، اٹھدا ہی میݙے کٹھے۔ ایکوں کلیاں نندر نہیں آندی، میݙا چھوٹا بھرا ہے۔ ایندیاں پارتاں میکوں ماں ݙے چھوڑیاں۔ میں صدقے ہوواں۔ مولا معاف کریں، اساں خاکی انسان ہیں، باب الحوائج مولا معافی ݙیویں۔ واتی میکوں پاݨی مل تاں ڳئے، تیݙے بھڑینجے تاں مݨ دریا تے تسے کُس ڳئن۔ مولا معافی ݙیویں، کیونکہ انہاں دی عبادت واسطے میکوں پیاس لڳی تے میں پیتا ہے۔ ہݨ میرے پاسے ݙیکھ، سوچیندے پئن کئی مومن جو ستے کیویں، کیا ݙوہیں برابر؟ نہیں میݙا ویر، کیا ہک ٻئے دے ڳل اچ ٻہیں پا کے؟ آ میں تیکوں غریب سید ݙساواں، وݙے بھرا دی جھولی اے، تھک ڳئے تاں تہاݙا اپݨا مقدر بھائی، میݙی جیڑھی ولایت آلی نماز ہے میں پوری کرݨی ہے۔ وݙے بھرا دی جھولی ہے، نکے بھرا دا سر ہے، بھرا دا منہ چمدے چمدے ݙوہاں کوں نندر آ ڳئی۔ ادھ رات دے ٹائم بے غیرت حارث آئے، کھاݨا نس کھادا۔ کیوں اے ظالم؟ مسلم دی جوڑی نہیں لبھدی۔ چھوٹے شہزادے کوں بابا خواب وچ ملئے، تھک پئے تاں بابا گھنݨ آیا وے۔ ٻانہیں ودھا کے آہدے ڳل لا، تیݙے بعد جھڑکاں ودے جھلیندے ہیں۔ وݙا منیندا ہے، نکا سید روندا ہے۔ وݙا منیندا ہے، بیٹا حوصلے نال، نکا سید روندا ہے۔ نکے بھرا کوں ناظم منبر روندا ݙیکھ، اللہ تہاݙی حیاتی کرے، روندا ݙیکھ وݙے دی کوک نکلی، ظالم آہدے کہیں دے ٻال ہن؟ آہدی اے کہیں ہمسائے دے ہوسن۔ آہدے نہیں، انہاں دے رووݨ توں پتہ لڳدا ہے اے کوئی بے وارث ہن۔ میکوں مکان دی چابی چا ݙے۔ آہدی اے چابی گم ہو ڳئی ہے۔ اٹ نال تالا تروڑے بھائی جان، اندھیرا مکان ہے، بے غیرت ہتھ ودا مریندے۔ ناراض نہ تھیوائے سیدو، میݙا پڑھݨا سوکھا ہے، بھائی جان تہاݙا سݨݨا سوکھا ہے۔ پتہ انہاں غریب سیداں کوں ہے جنہاں دیاں زلفاں چ بے غیرت دے ݙوہیں ہتھ آئے۔ پہلے زمین تے آئے یا پیراں دیاں تلیاں پٹیج ڳئی ہے۔ وݙا سید آہدے بے غیرت، ݙوہیں ہتھ میݙے سر تے رکھ جا۔ اے میݙا چھوٹا بھرا اے، او میݙے پتراں دی جا اے۔ ایں بے غیرت نے کوئی نہیں منی۔ اس انداز نال چئی آندے۔ ستون دے نال جیڑھے نیوے رنے، ݙو کرسیاں گھت ݙتیاں سی۔ کرسیاں نہ ہن تاں کیا ہئی؟ مولا مدد فرمائے۔ درمیان ستون ہک بھرا سڄے ہے، ٻیا بھرا کھٻے۔ جے اولاد ہئی تاں ہے کریسے، شالا اولاد دا کوئی ݙکھ نہ ݙیکھے۔ ایں بے غیرت کوئی چیز چاتی، کوئی چیز چائی جو میں انہاں ݙوہاں کوں قتل کر چھوڑاں۔ چھوٹے بھرا وݙے دو ݙٹھے، آہدے توں ݙسیندا ہیں یا میں ݙساواں؟ وݙا آہدے توں ݙسا، چھوٹا آہدے بے غیرت، اے مکان تیکوں کئیں بݨوا ݙتا؟ اے آہدے میں نہ ڄاݨدا۔ سید آہدے توں نہ ڄاݨدا، میں ڄاݨدا، توں ساݙے مامے عباس دا نوکر ہاویں۔ جݙاں ساݙا ماما غازی پہلی دفعہ تیݙے گھر آیا تاں ساݙے مامے دا گھوڑا ستون دے نال ٻدھا۔ میݙے مامے آکھا، حارث خیال کریں، تھمباں دے نال حیوان ٻدھیندے، او انسان نہیں ٻدھیندے۔ اساں اوندی سکی بھیݨ دے پتر ہیں۔ ساکوں لٹ پئے ڳئی۔ حوصلے نال اڄاں سید پڑھسی۔ میں پہلے ہی آکھا، میں ولایت دی نماز شروع کر ݙتی۔ انشاءاللہ غازی مولا دے صدقے قضا نہ ہوسی۔ اوں ویلے جنازے گھن آویں، جیڑھے ویلے میں اکھیساں۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، سکھ دا ہک منٹ ہی ہووے، گزردے پتہ نہیں لڳدا۔ ݙکھ دا ہک منٹ ہی ہووے، ٻہوں اوکھا گزردا ہے۔ پتہ انہاں غریب ݙو بھراواں کوں ہے، جیڑھے ساری رات ستون دے نال کھڑے رہے۔ صبح دے ٹائم بھائی جان بے غیرت حارث آئے، ستون نالوں جدا کیتا ہے۔ سیدزادہ ست پوڑیا مکان اچا، جݙاں دروازے تے آئے، بے غیرت نے ݙوہیں ہتھ چھوڑ ݙتے۔ ݙوہیں بھرا زمین تے جھڑ پئن، جیویں زمین تے جھڑن وت تلیاں ٹیک اٹھن۔ وݙے بھرا ݙٹھے قیامت دا منظر آ، نکا بھرا ہک ہتھ متھے تے لئی ٻیٹھا، ٻیا ودھا کے ٻیٹھا، تے کوئی کپڑا بچائی تاں ݙے۔ او میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے کپڑا بچائی تاں میکوں ݙے۔ او میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے پیشانی دا خون بند کرو نا۔ مومنہ مائی سامݨے ول آئی۔ آہدی ہے، بے غیرتا، مہمان تاں کوئی نہیں مریندا۔ ایں تلوار چائی، تلوار دے نال سر جدا تھئے، لاش تڑپݨ لڳ ڳئی۔ جیویں دی 4 سالاں دی دھی کھڑی ہئی نا، جلدی دے نال وال کھولینس۔ آ بھئی جوڑا، توں امتحان تے لڳ ڳئیں نا، حسین توں وݙے امتحان کائے نہیں ݙتے۔ تے میں اوندے بھڑینجاں تے ݙکھ پیا پڑھداں۔ جے ہیں سئیاں دا نسلی نوکر، تیݙی ہنج ڄاݨے تے لاہور دی ملکہ ڄاݨے۔ ہݨ توں میݙے پاسے ݙیکھ، تیݙی جرات ہی نہیں، ہیں سئیاں دا مخلص نوکر، تے تیݙی ہائے نہیں نکلدی۔ ایندی 4 سالاں دی ٻچی نے وال کھولن، مکان دی چھت تے چڑھیے، جیڑھا ویݨ کیتس آ تیکوں کچھی دے رنگ سید ویݨ سݨاوے۔ آہدی ودی اے، کوفے آلیا، میݙی ماں مریج ڳئی ہے۔ آہدی اللہ دے ناں تے آوا، ساݙے مہمان بچواوا۔ آہدی اللہ دے ناں تے آوا، ساݙے مہمان بچواؤ۔ میݙا بابا وݙا ظالم ہے، اے کوئی حیا نہ کریسی۔ سر تے حوصلے نال بابا ہݨ جوڑا ہے۔ شاباش، مل ڳئی ہے خیرات۔ اس انداز نال ہݨ پاݨی رکھ ݙے بھائی۔ کیا پاݨی پیواں؟ میݙے سائیں تسے کُس ڳئے، میں بار بار پاݨی پیواں، ناراض نہ تھیویں۔ اس انداز دے نال ݙوہاں بھراواں کوں پکڑی آندا ہے۔ میݙا کوئی پتھر دا دل ہے؟ پکڑی آندا ہے۔ آہدے عباس دے بھݨیجو، آؤ میں تہاکوں دریا دی سیر کراواں۔ دریا دے کنارے تے گھن آئی، بے غیرت نے وݙے کوں تماچا مار، ہکل مار کے آہدے چولا لہا، چھوٹا سامݨے والا آہدے ایکوں نہ مار، میݙا وݙا بھرا ہے، میݙے پیو دی جا ہے۔ ایں بے غیرت نے چھوٹے کوں تماچا مارا تے چولا لہا۔ وݙا سامݨے والا ہے، رو رو کے آہدے ایکوں نہ مار، او میݙا نکا بھرا ہے۔ ایں بے غیرت نے تماچا مارا، وݙا سید رو رو کے آہدے پڑھ انا للہ، تاں لہا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا سڄیندے مان۔ نوکرا کوں نہیں مل سڳدے او، نہیں ماں جی نوکر سید میں نوکر، نہیں ماں ممتا تیکوں آہدا، چھوٹا روندا ہے تے رو رو کے آہدا ہے، اے جھڑکاں ݙیندا ہے۔ میں توں ڳنڈھ نہیں کھلدی میݙا۔ شاباش، جنہاں گرمی دا احساس ہی نہیں کیتا، محسوس ہی نہیں کیتی۔ بھائی ہتھ چھوڑ بھائی، میرے جان ناراض نہ تھیویں۔ اے ہتھ اللہ ݙتے نا اعتبار۔ میں خود ماتمی ہاں، پورا ملک ڄاݨدے۔ جب تک میں ماتم نہ کراں، میری عبادت ہی مکمل نہیں۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، زندگی دا کوئی پتہ نہیں۔ توں چپ کر ڳیا ہیں، او اللہ ڄاݨے کیہو جیہا منظر ہوسی جݙاں ݙوہیں بھراواں دے منہ تے تماچے پئے لڳدے۔ ݙوہیں شہزادے رنین، ایں بے غیرت ݙیکھ کے کھڑے آہدن، یتیم وی ہائیں تے اسیر وی ہائیں، من واسطہ رب دے لیکھے، جیویں دل آہدئی کر ظلم توں میں تے، میݙے ویر دے چھوڑݨ والے میکوں امڑی پہا۔ اڄاں نہیں بھائی، نہیں، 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 نہیں۔ اڄاں سید شبیر نہیں منگاوݨی۔ تھک ڳئے تے چلا ونڄ۔ تیکوں چھٹی ݙیندے سید۔ جے پرسے دی نیت واسطے ٻیٹھے، تاں وت جوڑا عباس کوں منہ ݙکھاوݨے، باب الحوائج جوڑا۔ انوں عید دا روز ہوئے۔ جناب مسلم دیاں دھی مامے حسین دے کول آئی۔ سید آہدے، آؤ میݙیاں دھیاں، آکھو تے یمن چوں در منگا ݙیواں، یمنی چادراں منگا ݙیواں۔ سید آہدے، میکوں ݙساؤ، میݙی بھیݨ عید کیتی ہے یا کوئی نہ؟ مسلم دیاں دھیاں رنین تے رو رو کے پئیاں آہدیاں، کیا عید ہوندی ہے بے وارث دی؟ اے ماما نے کوکھ سالے جے بھر سڳدا ہے، ساݙے ویہڑے ڄلوا، ساݙی ماں دا ٻچہ، محال حسین دے وچ کیا ہے؟ رو رو کے پئیاں آہدیاں، ودی چمدی ہے چولے۔ گھن آ بھائی شبیر، گھن آ۔ گھن آ شبیر۔ گھن آ جناب۔ جئیں ماں کوں پتہ ہووے، ݙو یا چار بندے صرف ونڄن، رستہ ݙیوائے جنازہ کوں۔ اے تاں ݙو جنازے ہن، ݙو ہن نا بابا۔ تے اگر ہک ہی ہووے نا تاں ݙوہیں بھرا کٹھے ستے پئے۔ تیݙا اپݨا مقدر۔ جئیں ماں کوں پتہ ہووے جو کل عید ہے، میݙا پتر سفر تے، کہیں مجبوری کولوں گھر نہیں آ سڳا۔ جیڑھے چھوٹیاں اولاداں آلے ٻیٹھے ہو، او ماں کوں عید چنڳی نہیں لڳدی۔ بڑا مولا دا سوہݨا عزادار، میں تیکوں ڄاݨدا نہیں، خوشامد نہیں، مولا دا سوہݨا عزادار ہے، سوہݨا پرسہ پیا ݙیندا ہے۔ جئیں ماں دے عید آلے ݙینہہ ݙوہیں پتر قتل تھی وین، عباس دی بھیݨ رو رو کے پئی آہدی ہے، آ عید ڳئی او، میں لٹی دے ٻچڑے توڑے ہݨ تاں گھر والے آ جے نہیں آ سڳدے۔ ماں اجڑی دا کوئی خیر دی خبر سݨاؤ، تہاݙیاں بھیݨیں رو۔ بھائی مائک ݙے بھائی، مائک کھول ݙے بھائی، کھول بیٹا، تو میرے پاس رہ۔ بابا، جنازے رکھیں نا ذرا۔ 2 منٹ جنازے رکھیں، تیکوں مسلم دی جوڑی دا واسطہ ہے۔ میرے پاس بس ٹھیک ہے۔ جنازے رکھیں نا۔ توں جو نہیں روݨا دا، انہاں دی عمر ہئی مرݨ دی۔ اے بھائی، جیڑھا مخلص مولا دا نوکر ہے، جیڑھا انہاں دا نوکر ہے، جیڑھا انہاں دے مامے غازی دا نوکر ہے، او سر تے ہتھ مار چھوڑے۔ انشاءاللہ ہتھ کہیں کتے دے محتاج نہ ہوسن۔ رنی ہے لاہور دی ملکہ، تے رو رو کے آہدی ہے، آ عید ڳئی ہے، میں لٹی دے ٻچڑے توڑے ہݨ تاں گھر والے آ جے نہیں آ سڳدے۔ ملتان عزاداری دے میرے پچھوں آ، انہاں دے رووݨ ݙکھا، بیٹا جلدی آ میرے کول۔ اے مخلص عزادار، اے جنازے ݙکھا، کیونکہ پوری دنیا پئی ݙیہدی ہے۔ منہ وی میرے کول، میرے سامݨے پچھوں گھن آ، فوکس کر، ہک ویݨ کرے نا، ݙکھا۔ پاس۔ ہک ویݨ کرینا، ہک ویݨ کرینا، ہک ویݨ کرینا، میݙے پچھوں کن پچھوں آ، زندگی دا کوئی پتہ نہیں۔ تیکوں مسلم دی جوڑی دا واسطہ ہے۔ آہدی ماما ہتھ تئیں روک، اساں اپݨی اجڑی ماں کوں سݙیا او۔ عباس دی بھیݨ سیدزادہ، جیڑھے سید ہوئے نوکرا، جݙاں آئی ہے تے جیڑھا منظر ݙٹھا ہے، جیڑھا ویݨ میری سیݨ کیتے، سݨاواں جوانو، ݙیسو پرسہ۔ بی بی آہدی ہے، نہ ظالم ایجھا مار ہیا، میں صدقہ تھیواں۔ ہݨ کرو بات، اتھاں ماواں کریندین پیار ہیا، میں صدقہ تھیواں۔ ظالم دے ہناں ظلم نرالے، ہتھ وݙے ودھدن میݙے چوٹیاں والے، رخسار لال۔ جیڑھے غازی دے نوکر ہو، ہتھ کھڑا کرو، ہتھ کھڑا کرو۔ تیری محبت کوں سلام ہے، تیری وفاداری کوں سلام ہے۔ بی بی آہدی ہے، عباس کوں سݙو۔ عباس قریب ہے، سیدہ ݙیکھ غازی آ ڳیا ہے۔ جیڑھے غازی دے نوکر ہو، ݙکھائے میݙے پاسے، رنی ہے لاہور دی ملکہ تہاݙی ماں، رنی ہے، رو رو کے پئی آہدی ہے، پترا میݙا دا چھیکڑی ٹائم بھیڄ عباس کوں، ویر حسین رخسار لال۔ او سیدو پرسہ ݙیو۔ پڑھاں ہک ویݨ۔ میں مومن تڑپدے ݙٹھے مولا دے غم وچ۔ میݙی کوئی اوقات ہی نہیں، میݙی کیا اوقات؟ مولا آخری پرسہ منظور چا کرو۔ مولا تہاݙے غم وچ روندے پئن۔ ماں ݙیہدی کھڑی ہے۔ بے غیرتا دے گردنی جھکا۔ توں ہائے کریسیں تے میں پڑھساں۔ جے غازی دے صدقے ہتھ ملن سر تے مار چھوڑ۔ ایں بے غیرت نے تلوار تکھی کیتی ہے، نکا ݙیہدا رہیا ہے۔ ایں بے غیرت نے نکے دے ݙیہدے آ، وݙے دے سر تے تلوار ماری ہے۔ چھوٹی جئی گردن نہیں، پر ونڄ پئی ہے۔ منہ تے ماتم کر چھوڑے، بزرگ پڑھدے ہونے یار۔ منہ تے لا کے خون بھرا دا، ماتم کرو، ماڑا دریا تے ودا سید آہدا، میکوں گھدی جل ویرݨ، ماں دے ودا، تے رو رو کے ودا دا، نت ماڑ کرے ری۔ او ہاوے یما، ساݙے سامݨے پے، او نت ماڑ۔ حیدر دی دھی پردیسݨ نوں دے۔